ڪراچي سنڌ آهي ان سان جدو آهي ان جي عنوان هيٺان عادلپور ۽ ڀرپاسي وارن علائقن ۾ پروگرام جو سلسلو جاري آهي. اڄ هن وقت اسين موجود آهيون عادلپور شهر ۾ اچو ته عادلپور واسين کان ڇهه ڊسمبر ۾ جيڪو هي ايڪتا جو ڏهاڙو آهي ملهايو پيو وڃي ان جا ويچار ٻڌون ته هن جو ڇا چوڻ آهي. سنڌ منهنجي امان سونهن تنهنجي مٿان ڇا لکي ڇا لکان ڇا لکي ڇا لکان ايڪتا جي ڏهاڙي جي حوالي سان ميڊيا وارن دوستن جي مهرباني جو هو اسان وٽ پهتا. اصل ۾ هي ڏهاڙو اسين پنهنجي سنڌ ڌرتي سان محبت جي لاء بالخصوص مقرر ڪري ڇڏيو آهي. هر سال اسان اهو ڏهاڙو ملهايون ٿا ۽ اهو ثبوت ڏيون ٿا ته هيء جيڪي سنڌ امڙ آهي اسان کي ان سان ڪيتري محبت آهي. اسان سڀئي سنڌي گڏجي اهو ڏهاڙو بهترين طريقي سان ملهائڻ جي ڪوشش ڪندا آهيون. جيئن ته ڇهه ڊسمبر تي اسان اشتهار ڏهاڙو ملهايو ويندو عادلپور شهر ۾ جيئن ته اسان هي ثقافتي ڏهاڙو وڏي جوش ۽ جذبي سان ملهايو ويندو آهي عادلپور شهر ۾. ٽوپي اجرڪ اسان جي ثقافت آهي اسان اسان کي سنڌ سان ڏاڍو پيار آهي اسان هر هر سال هي هي ڏيهاڙو ملهايون ٿا. جي ناظرين هئي عادلپور واسي جن جو چوڻ آهي ته ڇهه ڊسمبر ايڪتا ڏهاڙو عيد جيان ملهايو ويندو. عادلپور جي ڪنڊ ڪڙڇ کان ٽوپي اجرڪ پائي عادلپور کان گهوٽڪي تائين ڀرپور ريليون به نڪرنديون ۽ ان ۾ تقريرون به ٿينديون. ڪئميرا مين عبدالحميد دايو سان گڏ ماجد علي ڪلوڙو، ٽيم نيوز، عادلپور.